ابا نگوشے دروگ مبند ابا۔ مرگ دروگ مبند۔ ہزار تئی مات ٹیلگا نہ، نگوتے گدوالا دینی ما۔ تو وت دروگ بند۔ زر۔ یا اللہ۔ بسم اللہ۔ ہاں، تو نان زر گپت بارے؟ نان زر آو من گپتاں۔ اے میں لوگ دے پالو کے زر گپتاں گو۔ شان گپتاں، 15,000 بوتاں۔ ہاں، شر، 15,000 منی گپت حال داتا۔ گڑا چچو تو مزنیں باغ ہے؟ مزنیں باغ ہے بوتاں، 90 و چیزی۔ ہاں۔ اے چے کنگا ہے نمونہ؟ ایشا بلشی وت وڑا ہے۔ بچہ تو چے کنگا ہے؟ پاؤڈر جنگا ابا۔ اے تو آتے پاؤڈر جنگا گوں۔ اسپیت کے وطنا۔ تو اسپیت بوتگے، تو اسپیت ہے۔ ڈانا دامیا تو روچ سوچی۔ چمو کم بیا دے، چتا کنگا تو روچ تو وطنا؟ جنے بارے، ہم تو جنے۔ ماما جن، ما جنین آدمی ہم۔ بے سود۔ اسپیت بلی۔ تو ایسے بوتگے ہو۔ اے نبی۔ چو مکن، مکن چو۔ بیا، اے زراں دست گے۔ بسم اللہ کن۔ شر، اللہ شکر۔ دورگ نمونا۔ دپا کپان چ بلائی دوارا۔ اشیانو تر چکاریں۔ تو مکا تو ادھر تر شر بکنا تے بلائی تو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو جوڑے؟ و جوڑے، ڈاڈے، وشے، برابر، شکر الحمدللہ۔ دگہ وش خیرے؟ خیر واللہ، شکر گونڈو شوک پارٹی در وش؟ خیر الحمدللہ، شکر الحمدللہ۔ دگہ وش خیرے، برابر؟ شکر الحمدللہ۔ حال کن واحد، تر مرچی کوان گواتا انگو لیٹ داتا؟ ما ہاو، ما اتکاں تئی چارگا، بلے ما چو کمکی زرکا گٹتا۔ ہاں۔ ما اتکاں من گو تو منا بدل باندات کنے، من گونڈو وش نے، ما اشرا دیں کراچیا۔ اڑے۔ من گو بدل بانداتی کہیں گوں تو، تشکی زر واسطہ ما اتکے تا۔ ہاں، اللہ رحم بکن۔ زر راو، زر و شوشی چیزی نہیں، بلے تو برات میں زر را، گونڈو تنگا زر را نہ داتگا۔ ہاں۔ ناوالاں درویں ملکاتاں زر داتگا، ما مرچی تک شتگا، مارا کلدارے نہ داتے۔ ہاو، ناوالا نہ داتگا۔ اے نہ تنگا میں زارے نہ داتگا۔ ہاو۔ بسم اللہ۔ بچا چونی ترا؟ ترا مارگو بیرک بابا نہ گار بو کریا۔ ہاں، سرپد ہے۔ نو ہمشی ہمیں زارانی نو اصلا نو ہمیں وڑیں کہ نو۔ تئی نہ داتگا ایشانی ما اشکو گوشتے ایشانی زار درست داتگا، نا زار درست داتگا، تئی نہ داتگا تے انگا۔ منی تنگا نہ داتگا تے ما مرچی شتا سیٹ کرا گوشی کہ زار نیاتکگا۔ ہاں۔ ترا تو، تو اما زر نہ داتا؟ ما اگے اما زر نہ داتگا، شے بری گانو کی۔ اما تو داتا۔ چٹی بھی میں تئی ماتا زر داتگا۔ اما المری نہ کتا۔ توبہ استغفر اللہ۔ بل شے گانو کے دروگ بندی، اگر زر بداتی نو آئے جان، زر گاریں چیزی نہیں کہ براتی دردا موا، ہزار را سوچ۔ زر داتگ نو آئی چے ما رکنے۔ آ، شر گڑا ہمشی تو نشتگے گڑا ما سران بی۔ تو بنند آپے چائے۔ من نورے کہ ما اشتاپیگا، من رہی باری کم کے دیم ترا۔ ہاں، بس شر دلا میار قربان، شے گپاں گوش مدار، اے چپورتی۔ شر قربان، شر۔ چپورتی بلے راست گوشت۔ ابا، دئی گدے گورکے گریں۔ مرگ ابا دئی گدے گورکے گریں۔ مردم دیما مارا بے شرف کنائیت، درو بند کنائیت کہ زر راست، زر راست کہ زر تے ٹیلگیں ہستے۔ ابا تو وت گوشے دروگ ما بندے، شما وت دروگ بندے پیری، مارا گوشے دروگ ما بندے۔ مرگ پیریں دروگ ما بندے، ہزار ریک کتگاں سکی واسطہ، آتا ما گوشی 15,000 کلدار منظوری ہوتی گودان دے، تو چمودا چے گڑا دروگ چیا بندے؟ دروگ بندے شمارا۔ بی بی۔ کلام شمارا بجنا کو چوکی۔ درد۔ بس گرک بو۔ کلام ترا بکشا کو چوکی۔ بے نصیب۔ تو نے چوکی بے ہم دمے واسطہ۔ بے ملاتے ابا۔ مرگی ابا بے ملاتے۔ پیش کپاتے تو۔ بے نصیب۔